السلام عليكم ورحمة الله وبركاته. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള 500 സ്വലാത്ത് നമുക്ക് ചൊല്ലാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഈ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ നമ്മുടെ ഈ മജ്ലിസ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്ത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ നമ്മുടെ മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. നമ്മുടെ ജോലിയിൽ, ഇൽമിൽ, കുടുംബജീവിതത്തിൽ, സമയങ്ങളിൽ, ദാമ്പത്യ ജീവിതത്തിൽ, സർവ്വ മേഖലകളിലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈർ ബറക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. എല്ലാവരും എല്ലാവരുടെ എന്തൊക്കെ ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ മനസ്സിൽ വെച്ചുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്ത് ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാം നിറവേറ്റി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അൽഹംദുലില്ലാ. ഇന്നത്തെ ദിവസത്തിൽ 100 സ്വലാത്ത് നമുക്ക് മജ്ലിസിലൂടെ ചൊല്ലാൻ കഴിഞ്ഞു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. പങ്കെടുക്കുന്ന, ഗസ്റ്റിലിരിക്കുന്ന, ഷെയർ ചെയ്യുന്ന, ലൈക്ക് ചെയ്യുന്ന, സപ്പോർട്ട് ചെയ്യുന്ന, ഇതിനൊക്കെ കൺട്രോൾ ചെയ്യുന്ന അഡ്മിൻസ് എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈർ ബറക്കത്ത് എല്ലാം ഏറ്റി തരുമാറാകട്ടെ. എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹസ്സിലാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. 200ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് പോവാൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على
على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى
آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل اللهم صل على سيدنا محمد وعلى آله وعلى آله وصحبه وسلم. اللهم صل اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى
وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അൽഹംദുലില്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് തന്ന വലിയ അനുഗ്രഹം, നമ്മുടെ സമയം, സമ്പത്ത്, ആരോഗ്യം ഒക്കെ ചിലവഴിച്ച് 200 സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അല്ലാഹുവേ, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു പ്രാവശ്യമെങ്കിലും ഞങ്ങൾക്ക് നീ സ്വപ്നത്തിൽ നീ കാണിച്ചു തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടം ഞങ്ങളുടെ ഹൃദയങ്ങളിൽ നീ നൽകണ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി, മുഹബ്ബീങ്ങളായി, സാധുക്കളായ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ഇതിനു വേണ്ടി ചിലവഴിക്കുന്ന സമയം, ആരോഗ്യം, സമ്പത്ത്, മറ്റ് എല്ലാം അല്ലാഹുവേ അതിനൊരു കാരണമാക്കി തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഓരോ സെക്കൻഡുകളും നാളെ നിന്റെ അരികിൽ വരുമ്പോൾ വലിയ പ്രതിഫലമുള്ള അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തുന്ന റഹ്മാനെ. സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ റബ്ബേ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. ഒരുപാട് ആൾക്ക് ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട്, അവരുടെ എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും റബ്ബേ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, മുത്തുനബിയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട്, ബദരീങ്ങളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ഒക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണ റഹ്മാനെ. അമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. 300-ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله
وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه വസല്ലം. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തിനെ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ 300 സ്വലാത്തിലധികം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ. എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി തരണ റഹ്മാനെ. എല്ലാവിധ ശാരീരികമായ വേദനകളും മാനസികമായ വിഷമങ്ങളെല്ലാം നീക്ക് റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണ റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അവരുടെ മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാം നീ
സാധിപ്പിച്ചു കൊടുക്കണ റഹ്മാനെ. എല്ലാ തടസ്സങ്ങളും നീ നീക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇതിനു വേണ്ടി സഹകരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ, ലൈക്ക് ചെയ്യുന്നവര്, ഷെയർ ചെയ്യുന്നവര്, സപ്പോർട്ട് ചെയ്യുന്നവര്, മറ്റുള്ളവർക്ക് പ്രോത്സാഹനം നൽകുന്നവര്, അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നിന്റെ അരികിൽ വരുമ്പോൾ വലിയ പ്രതിഫലമുള്ള അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. ഇതിലിരിക്കുന്ന സമയം, ആരോഗ്യം എല്ലാം നീ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. മുത്തുനബിയുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാൻ കാരണമാക്കി തരണ റഹ്മാനെ. അർശിന്റെ തണൽ ഞങ്ങൾക്ക് നീ പ്രദാനം ചെയ്യണ റഹ്മാനെ. ഈ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലുന്നതെല്ലാം നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. ഇതെല്ലാം ഹബീബിനോടുള്ള ഇഷ്കിന് ധാരാളം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണ റഹ്മാനെ. മുത്തുനബിയോടുള്ള ഇഷ്ക് ഹബ്ബ് ഞങ്ങൾക്ക് ധാരാളം ഞങ്ങളെ മനസ്സിൽ നൽകണ റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇനി നമ്മൾ 300 സ്വലാത്ത് ചൊല്ലി, ഒരാൾ 300 സ്വലാത്ത് ഒരു ദിവസം ചൊല്ലിയാൽ ധാരാളം സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന ആ ഒരു ഇതിലേക്ക് എത്തും എന്നുള്ളതാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളെല്ലാവരെയും ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് 400ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. എല്ലാവരും മാക്സിമം ആളിലേക്ക് സ്വലാത്ത് ചൊല്ലാൻ ആഗ്രഹിക്കുന്ന, സ്വലാത്ത് ഇഷ്ടപ്പെടുന്ന ആളുകളിലേക്ക് ഷെയർ ചെയ്യുക. അതുപോലെ സപ്പോർട്ട് ഇതിലേക്ക് ചെയ്യുക. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവർക്കും ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അള്ളാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ. കിട്ടിയ സമയം ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന ആ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കാൻ കാണിച്ച മനസ്സ് അള്ളാഹു ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അവിടുത്തെ ജോലിയിൽ അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല നല്ല ഖൈർ ബറക്കത്തെല്ലാം ഏറ്റി തിരുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. സഹോദരൻ്റെ മരണപ്പെട്ടു പോയ ഉമ്മാക്കും ഉപ്പാക്കും വേണ്ടി ദുആ ചെയ്യും. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കളുടെ ഖബർ അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അവിടുത്തെ പേരമക്കളൊക്കെ ഇതിൽ ഇരിക്കുന്നതിൻ്റെ സ്വലാത്ത് ചൊല്ലുന്നതിൻ്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവരുടെയും ഖബർ റബ്ബിനെ സ്വർഗ്ഗപ്പൂർണ്ണമാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. ഈ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടി ഇരുന്ന് ഞങ്ങൾ ഈ ഞങ്ങളൊക്കെ ചൊല്ലുന്നതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് ഞങ്ങളിൽ നിന്നൊക്കെ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട് അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അള്ളാഹുവേ നീ എത്തിച്ചു കൊടുക്കണ റഹ്മാനെ. ഖബർ നീ വിശാലമാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. ഇതൊക്കെ കണ്ട് അവർക്ക് സന്തോഷം നീ നൽകണ റഹ്മാനെ. ആ ഖബർ നീ വെളിച്ചമാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും ഇവിടെ ഖബറിൽ നൽകണ റഹ്മാനെ. അമീന ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. എല്ലാവരും കഴിയുന്ന ആൾക്കാരൊക്കെ ചൊല്ലാൻ പറ്റുന്ന സ്വലാത്ത് ഇഷ്ടപ്പെടുന്ന ആളുകൾക്ക് മാക്സിമം ഷെയർ ചെയ്യാം. നിങ്ങളോട് ഷെയർ ചെയ്താൽ കിട്ടുന്ന ഗുണം ഒന്ന് ഞാൻ പറഞ്ഞുതരാം. ദുആ ചെയ്യുന്ന സമയത്ത് ദുആ ചെയ്യുന്ന ഞാൻ അത്ര ഇതല്ലെങ്കിലും ആമീൻ പറയുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അവരൊക്കെ സാധാരണക്കാർ നല്ല ഇഖ്ലാസോട് കൂടി പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് സഹോദരിമാരുണ്ട്. വീട്ടിൽ ജോലി ചെയ്യുന്ന സഹോദരിമാരുണ്ട്. അതുപോലെ ഒരുപാട് ജോലിക്ക് തിരക്കിനിടയിൽ പോലും ഒന്ന് ആത്മാർത്ഥമായിട്ട് സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന സഹോദരിമാർ അവിടെ ആമീൻ അള്ളാഹു സുബ്ഹാനഹു ഖബൂൽ ചെയ്യട്ടെ. അപ്പോൾ അതിൻ്റെ ഒക്കെ പ്രതിഫലം നമ്മൾ ഒരാളാണെങ്കിൽ ചൊല്ലുന്നെങ്കിലും പങ്കെടുക്കുന്ന 10 ആളുകളുണ്ടെങ്കിൽ ആ 10 ആൾ ചൊല്ലിയതും നമ്മൾ ചൊല്ലിയതിൻ്റെ ഒക്കെ പ്രതിഫലം നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവർ അങ്ങനെ എല്ലാവർക്കും കിട്ടിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. ഒരു ഷെയർ കൊണ്ട് ഒരിക്കലും നഷ്ടം വരുന്നില്ല. നിങ്ങൾ ഷെയർ ചെയ്താൽ മതി, വരുന്നവർ വന്നോട്ടെ, അത്രേ ഉള്ളൂ. അതുപോലെ നിങ്ങളിലേക്ക് ചെയ്ത് സപ്പോർട്ട് ചെയ്യുക. അള്ളാഹു എല്ലാം ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله.
400 സ്വലാത്ത് നമ്മൾ ദിവസം ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ. നീ തന്ന ആരോഗ്യം കൊണ്ട്, നീ തന്ന ശബ്ദം കൊണ്ട്, നീ തന്ന സമ്പത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾ ഹബീബായ മുത്ത് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ ചൊല്ലിയ സ്വലാത്ത് റബ്ബേ നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ തന്ന കൈകളുടെ ആരോഗ്യം കൊണ്ട് മറ്റുള്ളവർക്ക് ഷെയർ ചെയ്തത് നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. നീ തന്ന ആരോഗ്യം കൊണ്ട്, നീ തന്ന അവയവം കൊണ്ട്, നീ തന്ന ബുദ്ധി കൊണ്ട് അല്ലാഹ് ഞങ്ങളെ ലൈക്ക് ചെയ്ത് സപ്പോർട്ട് ചെയ്തത് മറ്റുള്ളവരിലേക്ക് എത്തിച്ചത് അല്ലാഹ് നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ ഞങ്ങൾക്ക് തന്ന സമ്പത്ത് കൊണ്ട് മറ്റുള്ളവർക്ക് പ്രോത്സാഹനം നൽകിയത് നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എല്ലാവരുടെയും ജോലിയിലെ, ഇൽമിലെ, കുടുംബജീവിതത്തിലെ, സമയങ്ങളിലെ, ബിസിനസ്സിലെ, കച്ചവടത്തിലെല്ലാം നീ ഖൈറ് ബറക്കത്ത് നീ ഏറ്റി കൊടുക്കണ റഹ്മാനെ. സമയങ്ങളിൽ നീ ബറക്കത്ത് നൽകണ റഹ്മാനെ. ആരോഗ്യത്തിൽ നീ ബറക്കത്ത് നീ നൽകണ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ കച്ചവടത്തിലെ, ജോലിയിലെ, സർവ്വ മേഖലകളിലും നീ ഖൈറ് ബറക്കത്ത് നീ നൽകണ റഹ്മാനെ. അവസാനത്തെ 100 സ്വലാത്ത് ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു നമ്മെ ഖബൂലാക്കട്ടെ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا
سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الله ولي قبولنا رحمن. അൽഹംദുലില്ലാ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നമുക്ക് തന്ന ആയുസ്സിന്റെ ആഫിയത്ത്, ശബ്ദം, അവയവങ്ങൾ ഒക്കെ ഉപയോഗിച്ച് നമ്മൾ 500 സ്വലാത്ത് നമ്മളെ ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണ റഹ്മാൻ, നീ സ്വീകരിക്കണ റഹ്മാൻ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. കൊണ്ടൂർ ഉസ്താദിന്റെ ബൈത്തും കൂടി ചൊല്ലി നമുക്ക് ദുആ ചെയ്ത് നമുക്ക് പിരിയാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. وحل القبة الخضراء قبة سيد الكونين أفضل قرة العينين ملجأ ومنجأ ومرتاح المشتاق حب الثقلين أجمل خير الفريقين ആരംഭപ്പൂവായ മുത്ത് നബിയുടെ ഹൽറത്തിൽ ചെന്നെത്താൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് അല്ലാഹ്. طه وياسين وحميد نبينا أنس الغريبين أبيض مولى الصالحين ആരംഭപ്പൂവായ മുത്ത് നബിയുടെ ഹൽറത്തിൽ ചെന്നെത്താൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് ഏകല്ലാഹ്. صلي وسلم عليه يا ربنا أزكى صلاة الله أدوم نحمد يا الله. ആരംഭപ്പൂവായ മുത്ത് നബിയുടെ ഹൽറത്തിൽ ചെന്നെത്താൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് ഏകല്ലാഹ്. حبا وشوقا يا
رحمة العالم جئناك صلى الله عليك سلم نور الله ആരംഭപ്പൂവായ മുത്ത് നബിയുടെ ഹദ്റത്തിൽ ചെന്നെത്താൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് ഏകല്ലാഹ് നർജു സഅദാതി മഹ്വ الشقوات يا خير رسل الله عليك دائما صلى الله ആരംഭപ്പൂവായ മുത്ത് നബിയുടെ ഹദ്റത്തിൽ ചെന്നെത്താൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് ഏകല്ലാഹ് യാ റബ്ബി സല്ലിനാ ബിഹഖി സയ്യിദിനാ ത്വഹ റസൂലില്ലാഹ് അഷ്റഫിൽ ഖൽഖി റസൂലില്ലാഹ് آمين يا ربنا رب العالمين زد لنا حبنا إليه يا ربنا آتينا ആരംഭപ്പൂവായ മുത്ത് നബിയുടെ ഹദ്റത്തിൽ ചെന്നെത്താൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് ഏകല്ലാഹ് അല്ലാഹുമ്മ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ചെറിയ ദുആ ചെയ്ത് ഇൻഷാ അല്ലാഹ് ഈ മജ്ലിസ് ഇവിടെ അവസാനിപ്പിക്കാം. അല്ലാഹുമ്മ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب بحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഇത്രയും സമയം ചൊല്ലിയത് പറഞ്ഞത് കേട്ടത് സ്വലാത്ത് റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങൾ അക്ഷരപ്പിഴവുകൾ അദബ് കേടുകൾ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ നീ എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബിനെ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ അതുപോലെ ഞങ്ങളെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് അവരിൽ നിന്ന്
മരണപ്പെട്ടു പോയവര് അല്ലാഹുവേ മാതാപിതാക്കൾ മരണപ്പെട്ടവർ അറിയിച്ചിട്ടുണ്ട്, ഉപ്പ മരണപ്പെട്ടവർ, ഉമ്മ മരണപ്പെട്ടവര്, ആണ്ടിന്റെ ദിവസം പറഞ്ഞവരങ്ങനെ ഒരുപാട്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് അവരുമായി ബന്ധപ്പെട്ടവരിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹ് ഇതിന്റെ മിസ്ലി സവാബിനെ നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. ഈ സ്വലാത്തിന്റെ വെളിച്ചം ഖബറിൽ നൽകണേ റഹ്മാനെ. ആ ഖബറിൽ നീ സന്തോഷം നൽകണേ റഹ്മാനെ. ആ മണ്ണിനെ നീ മണിയറയാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ അതൊരു പ്രകാശമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഖബർ നീ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനെ. എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങൾ അറിയാതെ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, അവിടുത്തെ മക്കള് പേരമക്കളൊക്കെ ഇരുന്ന് ഞങ്ങളുടെ മനസ്സിൽ ചൊല്ലുന്നതിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ എല്ലാവരെയും അവരോടൊപ്പം നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബിയോടൊപ്പം നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മരണസമയം നീ നന്നാക്കി തരണ റഹ്മാനെ. ഈമാനി സലാമത്താക്കി തരണ റഹ്മാനെ. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണ റഹ്മാനെ. മരണം ഖൈറാകുന്ന സമയം വെള്ളിയാഴ്ച രാവിലോ പകലിലോ നിന്നോടുമായി ബന്ധപ്പെടുന്ന സമയം നീ ഇഷ്ടപ്പെടുന്ന രൂപത്തിൽ അല്ലാഹുവേ ഹബീബായ മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തി തരണേ റഹ്മാനെ. ആ ഭാഗ്യം ഞങ്ങൾക്ക് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഈ ചൊല്ലിയ സ്വലാത്തിന്റെ മജ്ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്ത് സഹോദര സഹോദരിമാര് അല്ലാഹുവേ അവരുടെ മനസ്സിലുള്ള വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും എല്ലാം അറിയുന്ന രാജാതിരാജനായ അല്ലാഹ് വളരെ പ്രതീക്ഷയോടെ ഹബീബായ മുത്തുനബിയുടെ സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത് അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എന്ത് വിഷമങ്ങളാണെങ്കിലും പ്രയാസങ്ങളാണെങ്കിലും ദുഃഖങ്ങളാണെങ്കിലും സങ്കടങ്ങൾ എല്ലാം നീ നീക്കി റാഹത്തുള്ള സന്തോഷകരമായ ജീവിതം നയിക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണ റഹ്മാനെ. പൂർണ്ണ ആരോഗ്യം നൽകണ റഹ്മാനെ. പലവരും രോഗികളായി പ്രയാസപ്പെടുന്ന പ്രവാസികളടക്കമുള്ളവരുണ്ട്. അല്ലാഹുവെ പറയാൻ പറ്റുന്ന രോഗങ്ങളുള്ളവരുണ്ട്, പറയാൻ പറ്റാത്ത രോഗങ്ങളുള്ളവരുണ്ട്. അല്ലാഹുവെ എല്ലാ രോഗങ്ങളും നീ ശിഫ നൽകണ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ മനസ്സിന് നല്ല ക്ഷമ നൽകണ റഹ്മാനെ. മനസ്സിന്റെ ആരോഗ്യം നീ നിലനിർത്തിത്തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവെ എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കള് അല്ലാഹുവേ പൂർണ്ണ ആരോഗ്യം നൽകണ റഹ്മാനെ. രോഗശമനം നൽകണ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ബദരീങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് മുത്തുനബിയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് പരിപൂർണമായ ആരോഗ്യം നൽകണ റഹ്മാനെ. രോഗികൾക്ക് ആജിലായ ശിഫാ നീ നൽകണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ ഞങ്ങൾക്ക് തന്ന ആരോഗ്യം നീ നിലനിർത്തി തരണ റഹ്മാനെ. നീ ഞങ്ങൾക്ക് തന്ന സമ്പത്ത് നീ നിലനിർത്തി തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ വലിയ രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. വലിയ രോഗങ്ങൾ തന്ന് നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. രോഗികളായി ഞങ്ങൾ ഒരാളെയും നീ കിടത്തല്ല റഹ്മാനെ. നിസ്കാരം മുടങ്ങുന്ന ഒരു രോഗവും ഒരു സംഗതിയും ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ല റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് സമ്പത്ത് എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണ റഹ്മാനെ. നിന്നെ മറന്നുകൊണ്ടുള്ള ജീവിതം അല്ലാഹ് ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ല റഹ്മാനെ. നന്മകളെ തൊട്ട് ഞങ്ങളെ ഹൃദയം നീ അടുപ്പിക്കണ റഹ്മാനെ. തിന്മകളെ തൊട്ട് ഞങ്ങളെ
വിദൂരത്താക്കണ റഹ്മാനെ. അങ്ങനെയുള്ള സാഹചര്യങ്ങളെ തൊട്ട് വിദൂരത്താക്കണ റഹ്മാനെ. സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോ ഒരുപാട് നല്ല ഉദ്ദേശങ്ങൾ കരുതിയിട്ടുള്ളവരുണ്ട്. അല്ലാഹ് നീ നിറവേറ്റി കൊടുക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പാപങ്ങളെ നീ പുറത്തു തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായി കണക്കില്ലാത്ത തരത്തിൽ ഒരുപാട് തെറ്റുകൾ ചെയ്തു പോയവനാണ്. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണ റഹ്മാനെ. നാളെ ഇതെല്ലാം നിന്റെ കോടതിയിൽ വരുമ്പോ അല്ലാഹുവേ നീ പുറത്തു തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഒരുപാട് ആളുകൾ ഒരുമിച്ച് ലോകത്തുള്ള സർവ്വ വസ്തുക്കളും ഒരുമിച്ച് കൂടുന്ന അക്ഷരാമൻസബില് അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ വഷളാക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ എല്ലാ പ്രവർത്തനങ്ങളും നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ിന്റെ കണിവേലകളിൽ ഞങ്ങളെ നീ പെടുത്തല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ആഖിറം നീ രക്ഷപ്പെടുത്തി തരണ റഹ്മാനെ. ഖബർ നീ രക്ഷപ്പെടുത്തി തരണ റഹ്മാനെ. ഖബറിൽ അദാബിനെ തൊട്ട് നീ കാക്കണ റഹ്മാനെ. നരകത്തിലെ വിറക് കൊള്ളികളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റല്ല റഹ്മാനെ. നരകത്തിലെ അദാബിനെ തൊട്ട് നീ കാക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നന്മ തിന്മകൾ എഴുതിയ കിതാബുകൾ റബ്ബേ ഞങ്ങളുടെ വലങ്കയിൽ നൽകണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നന്മകൾക്ക് നീ മുൻതൂക്കം നൽകണ റഹ്മാനെ. ഈ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്ത് ഇതിന് വേണ്ടി ഞങ്ങൾ സഹകരിച്ചത്, സമയം ചിലവഴിച്ചത്, ആരോഗ്യം ചിലവഴിച്ചത്, ഞങ്ങൾ മറ്റുള്ളവർക്ക് എത്തിച്ചു കൊടുത്തത്, ഇതിന് വേണ്ടി ഷെയർ ചെയ്തത്, ലൈക്ക് ചെയ്തവര്, സപ്പോർട്ട് ചെയ്തവര്, ഇതിന് വേണ്ടി സാമ്പത്തികമായി മറ്റുള്ളവർക്ക് പ്രോത്സാഹനം നൽകിയത് അല്ലാഹ് എല്ലാം നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇതെല്ലാം നിന്റെ ഹബീബിനോടുള്ള ഇഷ്കിന്റെ ഭാഗമാക്കി തരണേ റഹ്മാനെ. നിന്റെ ഹബീബിനോടുള്ള ഇഷ്ക് ഞങ്ങൾക്ക് നീ വർദ്ധിപ്പിച്ചു തരണേ റഹ്മാനെ. മുത്തുനബി തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി മുഹിബ്ബീങ്ങളായി ഞങ്ങളെ നീ പൂപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹൃദയത്തിൽ റബ്ബേ നല്ല മനസ്സ് നൽകണേ റഹ്മാനെ. ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, ഒരാളോടും വിദ്വേഷമില്ലാത്ത, കിബിറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഗീബത്ത് പറയാത്ത, കേൾക്കാത്ത, നമീമത്ത് പറയാത്ത, കേൾക്കാത്ത നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി തരണേ റഹ്മാനെ. മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെ പ്രിയപ്പെട്ട ഞങ്ങളുടെ മക്കളെ അല്ലാഹ് സ്വാലിഹായ മക്കളാക്കി തരണേ റഹ്മാനെ. ഇരു ലോകത്തും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹു ഒരാളുടെ മുന്നിൽ കൈനീട്ടേണ്ട അവസ്ഥ വരുത്തല്ല റഹ്മാനെ. ഒരാളുടെ മുന്നിലും ഞങ്ങളുടെ അഭിമാനം പണയം വെക്കേണ്ട അവസ്ഥ നീ നൽകല്ല റഹ്മാനെ. പരിപൂർണമായ ക്ഷമ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണ റഹ്മാനെ. പ്രിയപ്പെട്ട ഞങ്ങളുടെ ഭാര്യ മക്കൾ നാട്ടിലുള്ളവര് അല്ലാഹുവേ നീ ക്ഷമ നൽകണ റഹ്മാനെ. നല്ല ബുദ്ധി നൽകണ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ വീടുകൾ റഹ്മത്തിന്റെ മലായിക്കത്ത് ഇറങ്ങുന്ന വീടുകളാക്കണ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ കച്ചവട സ്ഥാപനങ്ങൾ, ബിസിനസ്സിൽ, ജോലിയിലൊക്കെ നല്ല ബറക്കത്ത് നീ ഏറ്റി തരണ റഹ്മാനെ. ജോലിയില്ലാതെ വീട്ടിൽ ജോലിയില്ലാതെ ഇരിക്കുന്നവരുണ്ട്, പ്രവാസ ലോകത്ത് വിസിറ്റിങ്ങിന് വന്നവരിയ്ക്കുന്നവരുണ്ട്. ഖൈറായത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. ഖൈറായ ജോലി നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പല വീടുകളിൽ ജോലി ചെയ്യുന്ന സഹോദരിമാരുണ്ട്, അതുപോലെ വീട്ടിൽ ജോലി ചെയ്യുന്ന ഡ്രൈവർമാർ. അല്ലാഹുവേ ബറക്കത്ത് നൽകണ റഹ്മാനെ. ഉള്ളതിൽ നല്ല ബറക്കത്തും സമാധാനം നൽകണ റഹ്മാനെ. ഉള്ളതിൽ നീ സന്തോഷം നൽകണ റഹ്മാനെ. വീട് പണി നടക്കുന്നവരുണ്ടല്ല, പൂർത്തീകരിക്കാനുള്ള എല്ലാ ഹലാലായ മാർഗങ്ങളും നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. വാടക വീട്ടിൽ കഴിയുന്നവർ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ എത്രയും പെട്ടെന്ന് നിന്റെ ഹബീബായ മുത്തുനബിയുടെ പേരിൽ ചൊല്ലുന്ന സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ആഫത്ത്, മുസീബത്ത്, ഇടങ്ങേറുകളെ തൊട്ട്, ഫിത്നകളിൽ തൊട്ട്, മറ്റുള്ളവരുടെ ഷർറിൽ നിന്ന്, ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന്, പൈശാചികമായ ഷർറിൽ നിന്ന്, കണ്ണാറിൽ നിന്ന്, നാവേറിൽ നിന്ന്, സിഹറിൽ നിന്ന്, മറ്റുള്ളവരുടെ ഉപദ്രവങ്ങളിൽ നിന്ന്, അസൂയാലുക്കളുടെ അസൂയകളിൽ നിന്ന്, ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും നീ കാക്കണ റഹ്മാനെ. നിന്റെ റഹ്മത്തിന്റെ നോട്ടം ഞങ്ങളിലേക്ക് നൽകണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നിന്റെ കരുണ ഞങ്ങൾക്ക് നീ നൽക റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين.
സല്ലല്ലാഹു തആല വസല്ലം അലാ ഖൈരി ഖൽഖി സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ നബിയിൽ ഉമ്മി വഅലാ ആലിഹി വസഹ്ബിഹി വസല്ലം. സുബ്ഹാന റബ്ബിക റബ്ബിൽ ഇസ്സതി അമ്മാ യസിഫൂൻ വസ്സലാമു അലൽ മുർസലീൻ വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകൾക്കും സഹകരിച്ച് സപ്പോർട്ട് ചെയ്തവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, അതുപോലെ സ്ഥിരം പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് സഹോദരിമാരുണ്ട്, സഹോദരന്മാരുണ്ട്. അള്ളാഹു എല്ലാവർക്കും ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ഹബീബായ തങ്ങളുള്ള ഇഷ്ക് ധാരാളം നമ്മുടെ മനസ്സിൽ നൽകുമാറാകട്ടെ. നമ്മുടെ പ്രണയം, നമ്മുടെ ഇഷ്ക്, നമ്മുടെ സ്നേഹം ഹബീബായ മുത്തുനബിയോടാക്കി തരുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകൾക്കും, അതുപോലെ പ്രോത്സാഹനം നൽകിയവർ എല്ലാവർക്കും, അതുപോലെ ഇത് കൺട്രോൾ ചെയ്യുന്ന അഡ്മിൻസ് എല്ലാവർക്കും അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഒരുപാട് ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. എല്ലാ വിഷമങ്ങളും അള്ളാഹു സുബ്ഹാനഹു തീർത്തു തരുമാറാകട്ടെ. ആമീൻ ചെയ്തുകൊണ്ട് ഉസൈക്കും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.